السلام علیکم یوتیوب فیملی، امید مونم که جور باشین، خوش باشین، ده هر جای که استین، ده هر سر دنیا که استین، جور و سلامت باشین. مو هم از دعاهای شمو جور تیار استی. امروز دوستا جای شم خالی اوردم برای اپسوی خو یک کم افطاری. پس باشین قد از ما تا آخری ویډیو ره توخ کنین. اینجی بسم الله الرحمن الرحیم کده پرده بریانی رول شروع مونی. برای ازی ما 1.5 کیلو گوشت مرغ گرفتم. انداز مونم زیره استه، زیره و تخم گشنیز ټک کده ای ره انداز کدم. چند دانه آلو بخارا استه، ای ره انداز کدم. استه زرچوبه، ای ره انداز کدم. یک قاشق ریزه والا زرچوبه. نمک. مرچ سرخ تلخ والا. چند دانه تیز پته. سیر ادرک. 1 کپ تیل استه، ای ره انداز کدم. 1 کپ ماس استه دوستا، ای ره انداز کدم. شمو می‌تونین یک روز پوره هم ای ره چیز کده بیلین، اخته کده بیلین. اینجی چند دانه چیز استه دوستا، مساله خشک والا، چند دانه جایفله، چند دانه هیل سبز استه، پنج شش دانه میخگه، دو ټوکره چیز استه، دارچینی، سینمون، دارچینی دیگه، یک دانه گل بادیانه، دو دانه چیزا هیل کلانه، هیل سیاه. اینا ټپ مونم ما یالی. د ټپ کدم اینا ره، یعنی کلان کلان دور دور چی منده پرتو مونم. دیگه شی تر ای ره هم انداز مونم. کم پیاز زرد کده دوستا، ای ره هم انداز مونم. کم او لیمبو استه، ای ره انداز کدم. نرم میکس مونم. ای ره ما میکس کده یال میلم منه فریج تقریبا 4-5 گھنٹه وری. دانه ازی ره بند کده میلم منه فریج یالی. یال سیټ دیگه ریسپی خو مایی. از بعد نان که استه میټه نباشد مزه نمیده یگو شیرینی چیز. از اینجی ما کسټرډ تیار کدنی استم دوستا. برای ازی ما 1 کیلو شیر گرفتم، منه ازی کم سیمیا انداز کدم، سیمیای ساده. بله ازی تقریبا یک شش هفت قاشق غذاخوری ما قاشق چیز انداز کدم، بوره، بس کم هیل انداز کدم. یال قد علایده شیر بس می‌گیرم، ای ره چیز مونم. کسټرډ پاوډر ره ما وینیلا گرفتم، شمو هر کدام که د خانه اویلیبل بود امزو بیگیرین. بس هم خانه ازینا رایی بودی، بس ما گفتم ویل دست خالی نری، کم اگو چیز برایش پخته کن ببرم. چوله ره بند کدم، ما پخته شده. یالی ره چیزا شده، بس یال برای دیگه ریسپی ما چیزا تیار نیم. اینجی درو میوه خشک ره کټ کټ نم، ریزه ریزه نم. کسټرډ ما میلم یخ شنه. برای ازی ما اینجی گرفتم یک فرای پین، حالی از یک قطره ما یک دو سه قاشق ریزه والا تیل اندازنم، روغن. ایر همراه ازنا کم سرخ مونم. ای ڈرای فروٹ قد ازنا هلکه پلکه سرخ مونم. باز بله ازی که استه ما چیزا ره انداز مونم، خورما ره انداز مونم. خورما خو امو ترم مطلب هر کس ته گفته شی د افطاری خوش تره. بس ما گفتم بیل کم چیز تیار کنم، قد ازی یگو چیز نه یگو چیز گډ کنم. بس چیز کدوم، ایر کم لڈو وری تیار کدوم. ایر همراه ازنا ال خوب اینتر کم هلکه پلکه سرخ مونم. بس اینی تر که شد بس پخته شده و صحیح یه. بس ایر آلی ما میلم کم یخ شونه. یخ شده، ما آل دستای خو قطره تیل زده ایره امی تر گول گول لڈو وری تیار مونم. اینجی ما کم چیزا گرفتم. اینجی ما قد کوپرا ایر میگرم، چیزا کنم، اینتر لڈو وری جور کده میلم. امی تر ما تمام شی ره تیار مونم دیگه. دستای خو امی تر کم روغن زده گول گول ته شیپ میدم ایره. ای بری ازو کسا هم خوب استه که اونا مطلب زیاد خورما خوش ترن، مطلب چیز استه، از والا دل شی نموشنن، بس اینی تر لڈو تیار کده گفته شی بخورن. زیاد خوب هیلدی هم استه، خوب استه، خوب چیز هم استه، خوب شی مزه میده. یک چند دانه شی ره دوستا ما گفته شی قد کنجد تیار نم. اینی تر دوستا تیار شده، آلی ما منه فریج کده میلم. آلی ما کسټر یخ شده، بری ازی ما گرفتم، اینجی چند دانه بسکیٹ گرفتم. شمو می‌تونین مطلب خانه کیک باشد، قد کیک هم تیار کنین، خوب شی مایه زیاد. آلی ما کسټر بله ازی اندازنم. بله شی باز قد اگو چیزا، میوه خشک، قدی ڈرای فروٹ، قدی چیز میز میگرم، کم گارنش مونم. باز ما اینجی کم بسکیٹ گرفتم، چوره چوره کدوم. کم بله شی اول ڈرای فروٹ اندازنم، باز بله شی کم خخگی بسکیٹ اندازنم. اینجی ایسل هم قد مه درو کمک مونه، ایسل و ارسلان هر دو شی. انه تیار شده. آلی ره ما میگرم پلاستیک کور کده میلم منه فریج. اینجی ما دهی بړې تیار کدوم دوستا، بری ازی ما ریسیپی ازی ره ددوم شمو ره، باز بخیر د چینل د ڈسکرپشن باکس ما میدم. بله شی ما میگرم کم چاٹ مساله پاش میدم، باز کم آو لیمو انداز کدوم. باز میگرم چیزا منم، کم چکنی استه، گرین چٹنی، ازی اندازنم بله شی. ایرم میگرم پلاستیک رپ کده میلم، بله فریج میلم. باز اینجی سایډ دیگه ریسیپی خو آمدم دوستا. اینجی ما گوشت میگرم ته ریزه ریزه کٹ منم. چکن چاومین تیار کدنی استم. ازی ما ریسیپی شی ازو پیش داده بودم، باز امروز ما نو تیار منم برای شمو. بس بری ازی دوستا ما کم چیز انداز منم، کم نمک اندازنم، کم زیره ټپ کده، تخم گشنیز ټپ کده، مرچ سرخ، کم سویا سوس، کم سرکه، یک قطره آو لیمو اندازنم. باز اینا ره تر میکس کده میلم 1 گھنٹه وری. باز اینجی ما برای پرده بریانی که استه آرد تر کدنی استم. اینجی یک 3 کپ آرد گرفتم ما. اینجی ما یک 3 کپ آرد گرفتم، 1 کپ آردی چیزا گرفتم، آردی تر میده، بس 2 کپ آردی امی ساده که نان پختنی. بله ازی ما یک دانه تخم انداز مونم، یک قطره شیر خشک انداز مونم، یک دو قاشق کټه وری، باز کم نمک استه، یک قطره یک قاشق وری تیل انداز مونم، روغن. بسیار خوب شی مایه. باز اینار همراه ازینار میکس کده کم تر سخت میگرم، تر مونم. یعنی تر سخت شونه. باز ای ره آلی ما میگرم چیز کده بند کده میلم 1 گھنٹه وری. باز ای چکن ره که ما چیزا کدد، مرینیٹ کدد، امی ره آلی ما منه دیگ انداز کده میلم تا ایش داغ مونم. اول تا ای آنچ گیس شی ره تیز بیلین، از او بعد باز هلکه کنین. بری چکن چاومین ما اینجی درو گاجر کٹ کٹ مونم. امی چیزای شی ره، گاجر مایه منه ازی، شمله مرچ مایه، دلمه، دیگه پیاز سبز مایه، بندگوبی مایه. ازینا یک کم گرفتم، تمام شی ره میگرم ایته کٹ کٹ مونم. باز ام گوشت چیزا که ایشته بودم، اینتر جوش موخوره، یعنی که پخته شده، آو خشک کده. باز ای ره ما آلی بند کده میلم یک طرف که یخ شونه. اگر بغیر استغان بگیرین خو ایلا خوب استه، کم بری ازو کسا سخت استه که اونا اول دفعه پرده بریانی تیار نن. باز اینجی ما یک دانه کرایی دیگه گرفتم، بری ازی ما یک نیم پکت مکرانی انداز مونم، مکرانی دراز دراز دیگه. اینجی ما یک دانه کرایی دیگه گرفتم، منه ازی یک نیم پکت مکرانی انداز مونم، بله ازی یک کم نمک انداز مونم، یک قطره تیل، روغن اوگی ازی انداز کده میلم، ای ره همراه ازینا جوش میدم. باز ای گوشت که استه آو خشک کده، باز ای ره ما آلی بند کده میلم. اینجی ما یک کرایی دیگه گرفتم، منه ازی تقریبا 1 کیلو چاول، کمتر چاول گرفتم، ای ره تر کدم ایشتم. اگر سیله استه خو کم گاتر تر کنین، اگر باسمتی 1 گھنٹه تر کدین هم صحیح. باز بری ازی ما زیره انداز کدم، چیز استه، هیل استه، سه دانه تیز پته یه. مکرانی شده، باز ما ای ره آلی منه چیز شان کده میلم. باز اینجی ما یک سه چای قاشق غذاخوری که استه روغن گرفتم، بله ازی ما یک قاشق سیر ادرک رنده کدم انداز مونم. کم هلکه که سرخ کدم، بله ازی میگرم گوشت ره که چیز کدم او ره انداز مونم. گوشت ره قد ازینا سرخ مونم یک چند منٹ وری. باز بله ازی ما گاجر ره انداز مونم. اینا ره امیتر سیم امیتر تیار کنین، بسیار خوب شی مایه. امی سبزیجات ره که چیز کدد، امونا ره پوره شی انداز مونم دیگه. بندگوبی استه، شمله مرچ، دلمه. باز اینا ره تمام قد ازی 1 منٹ وری امیتر سرخ مونم. یک قاشق چای خوری وری ما چیز انداز کدم، مرچ سیاه، کم نمک انداز کدم. اینا ره تمام قد ازی کم میکس مونم. آلی بله ازی ما او چیزا ره، پیاز سبز ره انداز مونم. مکرانی ره انداز مونم. کم سویا سوس انداز مونم، کم چلی سوس انداز کدم. اینجی بری پرده بریانی که استه ما آرد شی ره تیار مونم. ایره د مدد ازی بیلن ما میگرم، ایتر فول گول تیار مونم. شمو ضرور نیه مطلب گول هی بایه، مطلب امیتر چیز بایه دیگه، امیتر چیز شی برابر بایه دیگه، مطلب تر نازک موټه نشونه آرد شی. اینجی ما کرایی ره کم روغن زده، چیز ره، آرد ره منی ازی میلم. اینی تر چار قد کنین، بس اینی تر کنین. بس اینجی ما از تمام اول میگرم چیز ره انداز مونم، چاول ره. یک کم پیاز زرد کده انداز مونم، کم مرچ، کم گشنیز، پودینه. همی تر دیگه شی رم، دویم نه لیر شی ام همی تر تیار مونم. باز بله ازی آخری چاول انداز کده، بله ازی کم فود کلر انداز مونم، رنگ خوراکی. یک کم اورنج کلر گرفتم، یک قطره رید. باز آلی از گردای شی اینی تر آرد ره کم کم کده جمع مونم. باز اینی تر مضبوط مونم ایره. اگر کلو خشک بودک، آو دین آرد ره. باز ایره ما بله گیس میلم، اینی تر اگو چیز برابر باشد که مطلب تانی دیگ پوټ کنه دیگه. بس گیس کلو چیز نبوده، گیس نبوده، بس ما واپس منی اون ایشتم ایره. یعنی تر چند منٹ وری، تقریبا یک 30 منٹ وری ایشتم، بسیار اینی تر خوب زرد شده. ایره ما آلی الټه کده نشان میدم. اینه، ایره آلی ما کټ کده دوستا شمو ره نشان میدم که چقدر خوب شی آمده. حتما شمو هم ترای کنین. اینی بودک امروزنه ویډیو از ما. باز بخیر قد یک نو ویډیو خو د خدمت شمو حاضر موشنم. تا دیگه ویډیو ره خیال خو بیلین، دیدار بخیر، خداحافظ.